ہاں، کݙے ڳیو نیٹ دی دنیا والے، جیڑھے 2022 سدھو موسے والے کوں قتل کر چھوڑا نے، او 2024 چ آ ڳئے نے۔ خدا دے بندے، جس ٹائم سدھو موسے والے دا والد صاحب ڳئے نا ہسپتال وچ، اوندا جیڑھا نواں بیٹا پیدا تھئے، سدھو موسے والے دی تصویر چا کے ڳئے اور اوندے تے کیا لکھا ودا ہئی تصویر تے؟ لیجنڈ۔ خدا دے بندے، سدھو موسے والا اتنا وݙا بندہ ہئی پیا۔ تے سدھو موسے والے دے والد صاحب نے ڈیسائیڈ کیتے کہ سدھو موسے والا جیڑھا اوندا نواں بیٹا پیدا تھئے، اوندا ناں ہی سدھو موسے والا اساں رکھسوں۔ اور تھی سڳدے جئیں سدھو موسے والے کوں قتل کیتے، شاید اوندا ہی بدلہ اے نواں سدھو موسے والا آوݨ والا گھنے۔ 58 سال دی عمر وچ ہک نویں والد صاحب دی، اپݨے ماواں دی، بھیݨیں دی آس امید ہک نویں آ ڳئی ہے۔ خدا دے بندیو، تساں کتنے سدھو موسے والے کوں قتل کریسو؟ نواں آ ڳئے نے۔ تے باقی جتنے سدھو موسے والے دے فین ہن پئے، اوندے ویور ہن پئے، باقی ویڈیو کوں لائک کرو، چینل کوں سبسکرائب کرو۔ وت ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔